السلام عليكم ورحمة الله. اليوم قررت ندير ان بو دوردر دون مون جاردان، يعني نخفو شي شوية ونحيد، نخلي غير لي بلونط ديال الخريف اللي غادي يديروا لي فلور حتى لفان ديسمبر، وندير شوية ديال الترتيبات ونحيد كاع، نقش شي شوية ديك لا جانجل اللي كانت كما كتشوفوا. فوالا، قلت لكم ملي كريزونتيم بداو تيديروا لا فلور انتم كتشوفوا، ومازال كما قلت لكم لي بلونط اللي كيديروا لا فلور حتى لفان ديسمبر، منهم لي كوسموس. وانتم كتشوفوا غادي نحيد لي موفيز زيرب من فوق ديك لا اون بيل بلونط اللي غادي يدير لا فلور ابارتير دو موا دو فيفريي، وهو لو يو دو بوات. انتم كتشوفوا الي بيان، هذا غير في لو بو، راه كاين في الارض عاود هذا لو يو دو بوات. ايوا قلت لكم كي غادي تشوفوا راه خدمت توت لا جورني ديال البارح، باش ندير شويه د لوردر في لو جاردان ديالي. وانتم غادي تشوفوا يعني حيت لي موفيز زرب، خليت كان ديك الساعه ما كيبانش هاد لو يو دو داند، بهاد الطريقه الي بو، يعني ولا دار لا فلور، كاينه لا فلور. حيت كاع لي بلونط اللي صافي راه داروا المهمه ديالهم، ils ont accompli leur mission، بحال لي زينيا جيونت، لي زينيا موين اللي خليت دابا هما لي زينيا نا مازال كيديروا لا فلور. انتم كتشوفوا على ما نجمع الزريعه ديالهم، وحتى هما غادي لي ديجاجي، باش نخلي لا بلاص لي بولب اللي غادي ندير في دون اون سيمين، غادي نديرهم في الاخر. انتم خليت ديجاجيت هادشي حتى بداو لي كريزونتيم اللي كانوا سو لي زارب، سو الاخر كيبانوا. قلت لكم كاين درت ان كريزونتيم روج، هو راه كاين هنا، وحيت منه لي زرب دي زرباج، وخليت دابا لي كريزونتيم غادي يبانوا مع سميتو، درت لهم دي توتور نتوما كتشوفوا. مع ان الغوز دو داند مازال كدير شويه د لا فلور، ولكن لا بلوبار من الروز دو داند حيت الزريعه، ومازال بزاف ديال الزريعه. دونك غادي هادشي كله غادي يتحيد باش نديجاجي شي شويه، غادي تبان بانه راه جد، راه نقيت شي شويه الاخر وكتبان الجرده نقيه شي شويه، وحيت كاع لي بلونط لي صافي لي كملات المهمه ديالهم. وانا غادي نبريباري دابا هادشي اللي كتشوفوا، واخا مازال شويه ديال الزينيا جيونت دايرين كيديروا لا فلور مع لي زيو دو داند. ايوا في الفرصه راه ديجاجيت كاع لي موفيز زيرب سميتو. انتم كتشوفوا دابا غادي يبقاو لي كريزونتيم توتوري، هما لي كريزونتيم توتوري، ولتحت او بي دي كريزونتيم بحرا بانت سميتو لورطونسيا اللي غادي يدير لي كدير لي بوطون، وراه كندير ليها لونتروتيان. لورطونسيا درتها في مي امبر. انتم كتشوفوا l'hortensia, c'est une belle fleur, c'est une belle plante qui donne de belles fleurs. Donc, j'ai dégagé هاد الفرصة كلها، خليت غير اللي غادي يديروا لا فلور دابا، مع خليت شوية
la stylosie. La stylosie في البو حتى هي غادي تمشيو غادي بور ليسي بلاص لي بيتينيا. دونك لي بيتينيا عندي دابا في الاخر جو في لي ماتر دون هاد لي كيسات باش يكونوا مزيانين. بون نتوما كتشوفوا مازال شي شويه ديال هذاك اللي غادي يدير لا فلور حتى الفم سميتو هذا كوسموس. الكوسموس مازال غادي يدير لا فلور. ايوا كاع اللي ديجاجيت هاد لو جاردان ولا شي شويه باين. هانتوما كتشوفوا حيت كلشي حتى الزينيان اللي كانت بكريه من مارس وهي كدير لا فلور درت واحد المازوزيه هانتوما كتشوفوها انا ميم با هادي 2 موا باش درتها وهي دايره لا فلور. il est belle, un très beau bouquet, une plante splendide, vraiment très belle fleur. مع خليتها وناضت مع هذاك لا غوز دو داند هي غادي يدير لا فلور حتى هي معاها. سي جولي كون فلور. بون il a fait des fleurs vraiment extraordinaires, des couleurs incroyables. voyez regardez-moi ces couleurs là. هي بحال كدير لي بوطون غادي يدير لي بوطون غادي il va fleurir jusqu'au mois de novembre décembre. C'est joli. C'est un petit bouquet ديال zinnia géante, mais il commence à zinnia géante, il commence à périr. donc دابا غادي ندير سميتو غادي نقي شي شويه هاد لا جانجل كتبان بزاف سميتو، ولكن دابا راه نقيتها شي شويه. نتوما كتشوفوا جو في بريباري لو سول. دابا انا حيت لي موفيز زيرب، حيت لي بلونت فاني، وخليت دابا لو يو دو بويت كي فا غراندير. وغادي دابا دون 2 jours je vais mettre dans ce puits de poète, le lieu de poète, je vais y mettre des jacinthes, des bulbes en quelque sorte. Bon, il y a une arôme très belle qui a été couverte par des mauvaises herbes. Donc, vous voyez le lieu de poète. Si dans ce lieu de poète, je vais enfoncer des bulbes. Et encore, comme je vous ai dit, depuis mars, cette belle plante, il fleurit encore, il est belle. Zinnia na, il fleurit encore. Eh ben, je la touche pas jusqu'à ce حتى تكبر، حتى تكمل باش نحيد la graine باش pour récolter la graine pour l'année prochaine Inch'Allah. Vous voyez que il est belle comme fleur, très jolie. Il est encore en mélange avec les zinnias moyennes qui tenaient encore sa promesse. Vous voyez, il est très belle aussi, des couleurs splendides. Bon, encore là, c'est la jungle. Je suis en train d'enlever un peu. Vous voyez que j'ai dégagé beaucoup de plantes fanées.
ابا مازال هاد la stylosie. La stylosie, il est belle comme plante, très belle. Il tient debout encore. Donc, on a le cosmos. Le cosmos encore, il tient debout. Il va fleurir jusqu'au mois de décembre, au-delà de décembre. Vous voyez la célosie en mélange avec le cosmos. Vous voyez une forêt de célosie. Comme ça là. Bon, c'est l'ouvrier qui s'occupe des vaches laitières. Il vient de... C'est joli comme... Bon, très très joli c'est très joli ce. Comme je vous disais, bon, les chrysanthèmes, ils commencent à fleurir. Voilà, les chrysanthèmes blancs. Et à côté, un pot de chrysanthème jaune. اللي غادي ان شاء الله le mois de février غادي ندير منو دي بوتور une vingtaine ولا une trentaine de boutures pour enrichir mon jardin l'année prochaine ان شاء الله الى احيانا الله. Donc sur cette belle fleur, la stylosie, cette belle fleur, je vais vous dire au revoir. Et je vais continuer à trébucher dans mon jardin, à enlever les mauvaises herbes, à enlever les plantes fanées. Toujours l'ouvrier qui a fait la traite des vaches, il va mettre le lait dans la voiture pour le mahlaba. Bon, vous voyez cette belle, une belle jungle de fleurs. Donc je vous dis au revoir et à la prochaine. كنهدي هاد la vidéo à tous les mordus de la nature, les vrais mordus de la nature. ماشي هادوك اللي كيقول لك حنا جمعية ديال البيئة وهما ما كيديروا حتى حاجة. Donc, je vous laisse, je dis bonjour à tout le monde et à la prochaine, Inch'Allah.